السلام عليكم. دونك بغينا نحسبوا الانترسيكسيون اولا التقاطع ديال هاد لي دوز انترفال. دونك غادي نديرو اون دروات غراديي مستقيم مدرج. دونك عندي هنا صفر، عندي هنا 1 2 3 دونك 4 اكسيتيرا. عندي هنا موان 1 موان 2 موان 3 موان 4. دونك غنمثل المجال الاول باللون الاحمر. عندي موان 3 2. Donc l'intervalle fermé, moins 3, 2, donc غنحبس حتى 2. وعندي l'intervalle الثاني moins 2 0. donc غنبدا من moins 2 l'intervalle fermé, moins 2 0. donc voilà. donc التقاطع ديال هاد المجالين هو فين عندي الالوان بجوجهم. دونك عندي الاحمر وعندي الخضر. دونك فين كنشوف الخضر والاحمر هذاك هو التقاطع. دونك التقاطع ديال هذا المجال يساوي المجال ناقص 2 صفر. دونك هو هذا. دونك هذا هو التقاطع ديالها. دونك المجال ناقص 3 2 التقاطع ديالهم هو ناقص 2 صفر. دونك يساوي ناقص 2 صفر. دونك مثال اخر. دونك مثلا الى عندي المجال ناقص 3 5 تقاطع صفر زائد ما لا نهايه. دونك كيفاش غنحدد التقاطع ديال هاد المجالين؟ دونك دائما سور اون دروات غراديي غنمثلو كل مجال بلون. دونك عندي هنا 0 1 2 3 4 اكسيتيرا. عندي موان 1 موان 2 موان 3 موان 4. دونك نمثل المجال الاول باللون الاحمر ناقص 3 5. دونك هنا حيت عندي اوفير غادي نخليه مفتوح من جهه ناقص 3. دونك حتى ل5. دونك 4 وعندي هنا 5. دونك حتى ل5. فوالا. دونك غنمثل الانترفال 0 بلس لانفيني. دونك من 0 فيرمي. دونك حتى ل 0 بلس حتى بلس لانفيني. دونك هنا طونفير بلس لانفيني. دونك الانترفال اللي مشترك بيناتهم هي فين كاين الالوان بجوجهم. دونك هو من 0 حتى ل 5. دونك موان 3 5 انتر 0 بلس لانفيني égal l'intervalle 0 5. دونك هنا fermé l'intervalle fermé 0 5. دابا ناخذ نفس المثال وانما هاد المره نحسبوا لا ريونيون ديال لي دوز انترفال او الاتحاد ديال المجالين. دونك عندي قلنا المجال الاول من 3 من ناقص 3 حتى 5 باللون الاحمر، وعندي المجال الثاني من 0 حتى بلس لانفيني باللون الاخضر. دونك الاتحاد ديالهم غيكون غيبدا يعني من تيبدا اللون حتى كيسالي. دونك تيبدا بجوجهم. دونك سواء الخضر اولا الاحمر من تيبدا موان 3 تيسالي حتى بلس لانفيني. دونك لا ريونيون ديال موان 3 5 moins 3 5. donc union 0 plus l'infini égale غنبدا من moins 3 وغنسالي حتى plus l'infini. donc l'ensemble كامله يعني كاع les éléments هو la réunion égale moins 3 plus l'infini. voilà. donc l'intervalle ouvert moins 3 plus l'infini. دابا exemple الثاني. Donc, il a نحسبوا la réunion il y a des deux intervalles. Par exemple, moins 2 5 moins 2 5 union 8 plus l'infini. Donc toujours une droite graduée. 0 1 2 3 4 5 6 7 8. donc jusqu'à plus l'infini. moins 1 moins 2 moins 3 moins 4. l'intervalle moins 2 5 مثلو باللون الاخضر. moins 2
غادي نحبس حتى لعند 5. دونك هنا اف اوفر والانترفال الثاني نمثلو باللون الاحمر. دونك من 8 حتى بلس لانفيني. دونك من 8 حتى بلس لانفيني. دونك هاد لينيو غتبقى اونصومبل ماشي انترفال. دونك غيبقى هو موان 2 5. دونك من موان 2 حتى ل 5 انيو من 8 لبلس لانفيني. دونك ما يمكنش لي نكتبو على شكل انترفال واحد. دونك حيت عندي هنايا عندي من موان 2 حتى ل 5 وهنا ما عنديش مجال. دونك من 8 حتى لزائد ما لا نهايه. دونك نديرو اكزامبل ثاني. دونك مثلا نخلي موان 2 5 وندير انترفال اخر moins 5 plus l'infini. Une droite graduée, 0, 1, 2, 3, 4, 5, 6, etc. Moins 1, moins 2, moins 3, moins 4, moins 5. L'intervalle هو المطلوب الخضر عندنا من moins 2 حتى ل 5. Deuxième intervalle, moins 5 plus l'infini. Moins 5 plus l'infini. هنا اللون تيبدا من moins 5 وتيحبس حتى لعند plus l'infini. يعني لا ريونيون ديال هاد لي دو انترفال غيكون هو من moins 5 حتى plus l'infini. Moins 2 5 union moins 5 plus l'infini égale l'intervalle moins 5 plus l'infini. وإلا بغيت لانترسيكسيون ديال هاد لي دو انترفال غيكون هو فين كاينين هاد الجوج الالوان. دونك الا بغيت لانترسيكسيون ديالهم غتكون عندي moins 2 5 inter moins 5 plus l'infini égale moins 2 5. Voilà.